جاسی، اندرلے حصے نال انہاں کی کنیکٹ کیتا جاسی۔ تکی سکنے ہو تساں، اے سارا جڑا مڈل والا حصہ جڑا اپر بنسی نا، اس نا جڑا نا سارا وزن وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پئے دسیے۔ او نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پئے دسیے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر دے سوہنے رستے۔ وے اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ او اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ اکھیاں چوں ماہیا بہہ کے اتھروں ڈولاں، کدے نال میں ہن دکھڑے پھولاں۔ او گجر خان توں چاہ پیتی، مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ او مڑ مڑ یاد آندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا۔ تساں تکنے پیو ہمارا فیملی یوٹیوب چینل AK2BK ولاگز قاسم عرفان نے نال۔ تو ویورز، رٹھوعہ ہریام برج ٹوڈے اپڈیٹ۔ تے اج جناب 5 تاریخ ہے مارچ نی، تے ایک بہت خوبصورت دن ماشاءاللہ، ٹھنڈی ٹھنڈی ہوا تے دھوپ جیڑی ہے او وی تیز ہے۔ تے جناب اج تساں کی دساں کہ اتھا مزید اپڈیٹ کیا ہوئی رہی ہے۔ کل جس طرح تساں کی دسیا سی کہ جیڑیاں پائلاں ن انہاں کی اوپن کرنے نا جیڑا وے انہاں کی تقریباً 10 تو 15 فٹ جیڑا وے انہاں کی باہر کڈسن زمیناں چوں، تے اس تو اگے بعد وچ جناب انہاں نی کٹنگ وغیرہ ہوسی، پھر انہاں نی جناب نا آپس وچ کنیکٹنگ ہوسی۔ تے اج جلنے آں، تساں کی دسنے آں کہ اج نی تازہ ترین جناب اپڈیٹ کیا وے تے اتھا کیا کچھ کم ہوئی رہیا وے۔ اگر تساں ہمارے چینل پر نویں ہو تو ہمارا چینل لازمی سبسکرائب کرو تے بیل آئیکن کی لازمی پریس کرے، کیاں کہ انشاءاللہ عنقریب ہمارا جیڑا نا 1000 جیڑا سبسکرائبر ہے او پورا ہوئی جاسی۔ تے تساں وی جناب نا اپنی طرفوں پیار محبت جیڑا شامل کری چھوڑو۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ جی جناب، تے تساں تکنے پے ہو کہ کل آلا جیڑا سیم ورک ہے نا، اوہ ہون لگیا ہوا ہے۔ اتھوں جیڑے نا فرنٹ آلی سائیڈ اپروں جیڑے اینگل سن نا، او جیڑے لائے سن کل، تے اج جیڑا نا اس سائیڈ اپر جیڑے اینگل ہن، او وی لاسن، اور جیڑا اس سائیڈ ہن، او وی۔ تے اے تکی سکنے تساں کہ جیڑا نا اینگل کی لفٹ نال بنی کے تے اے تھلے لئی کے اچھنے پے۔ اے تکو۔ تساں کی میں کل دسیا سی کہ موٹر آلی لفٹ ہے جیڑی، او اس جگہ لگی ہوئی ہے، اور دوئی سائیڈ وی جناب نا پکڑیا، اور اے جناب اس نے نال بننے ن، تے مڑی کے تے اوپر جیڑا تکی سکنے ہو کہ لیبر کم کرنی پئی ہے، اور اتھوں جناب نا اے جیڑا اینگل ہے اس کی تھلے لان لگے ہوئے ن، کیونکہ اے اینگل جیڑے نا اس نے راؤنڈ وچ لگے ہوئے ن۔ جلساں تھلے آلے سائیڈ، تے تکی سکنے ہو کہ بن جیڑا نا مشیناں لگی ہن، تے اس جناب نے جیڑیاں پائلاں سائیڈاں آلیاں، انہاں کے اپر مزید ورک ہوئی رہیا ہوئے۔ اے جناب نے تکی سکنے ہو کہ اینگل جیڑا تھلے پہنچی آیا، تے میں کہا وی تساں کی پہلے اوپروں جیڑا نا اوور آل ویو کرواں۔ جی جناب، اے تکنے پے تساں، کل جیڑا وے تساں کی میں اے پائلاں دسیاں سن، او جیڑا نا بالکل تھوڑی تھوڑے اوپر نشان نظر اچھنے سن، لیکن اج تساں تکی سکنے ہو کہ انہاں کی نا بہت زیادہ جیڑا وے او اوپن کری چھوڑیا وے۔ ان کم از کم جیڑا نا اس نی جیڑی ہے نا دسنے کہ جیڑی پیمائش ہے نا 10 فٹ جیڑا وے نا اے جیڑی سامنے کری چھوڑی ہے انہاں نی 10 فٹ جناب، اے بالکل اوپن کرسن۔ جتنیاں وی پائلاں نا اے ساریاں 10 10 فٹ جیڑا وے اے سامنے اچھسن۔ جلے بالکل سامنے آئی جاسن، پھر انہاں کی جناب نا آپس وچ کنیکٹ کیتا جاسی۔ اے تکی سکنے ساں کہ اج مزید ورک ہویا اس نے اپر، اور جیڑا نا بالکل کارنر وچوں جیڑا وے نا شروع کیتا ہوا۔ تساں کی میں جائی کے نا پارلی سائیڈ وی تساں کی میں ویو کروانا، اتھوں تساں کی مزید جیڑا نا او کلیئر نظر اچھسی۔ جیڑی اے آلی جیڑی ہے نا، اے پہلے جیڑے پلر نی بیس ہے نا، اے جیڑے اے پہلے تو موجود ہے اے بیس، لیکن اس نے نال اے تکی سکنے ہو گیپ کہ اس نے وچ جناب نا اے توڑو توڑ لائن وچ پائلاں ن، اور اس نے اندر جناب تساں تکی سکنے ہو کہ لیبر کم کرنی پئی ہے۔ دوئی مشین جیڑی ہے نا، او وی سٹارٹ ہوئی گئی ہے۔ اے جیڑی ہے نا، اے چھوٹی مشین ہے، لیکن اے اس نے تو بڑی مشین ہے۔ ہن اے جیڑا نا، اس سائیڈوں جناب نا، اندر آلی سائیڈوں گیپ خالی کرنے پے، تے اے جیڑا نا، اس مٹی کی چکی کے تے او اگلے کارنر پر سٹن لگے۔ اے تکی سکنے ہو، اے تکی سو۔ اے جتنی مٹی اے اندروں کڈی ہے نا، ہن اے جیڑی ہے مشین، اے اس سائیڈ سٹن لگی ہے، تکو۔ اگر اسلام گڑھ آلی سائیڈ نی اپڈیٹ دیاں نا، اج جناب 5 مارچ ہے، تکی سکنے ہو کہ اے جیڑی ہے نا پرانی جیڑی بورنگ آلی مشین ہے، او وی جناب لگی ہے، اور جیڑی میرپور آلی سائیڈوں مشین تساں تکی ہوسی بلو، اے سامنے جیڑی مشین ہے بورنگ آلی، اے وی جیڑی ہے نا اسلام گڑھ آلی سائیڈ لئی گئے۔ ہن یعنی کہ دوواں مشیناں نال کٹھیاں جناب اسلام گڑھ آلی سائیڈ پر بور ہونے پے، اور جیڑیاں پائلاں او مکمل کرنے پے۔ نال نال جیڑا تکی سکنے ہو تساں گڈی اپر جائی رہی ہے کنکریٹ آلی، تے جناب کنکریٹ نا کم وی شروع ہے، اور دوواں مشیناں نال جناب نا بور وی کرن لگے ہوئے نے اسلام گڑھ آلی سائیڈ پر۔ باقی پانیاں نی پوزیشن تساں تکی سکنے ہو کہ پانی جیڑا وے نا بالکل اس تو گھٹ جیڑا نا پانی نہیں ہونا، اتنا پانی جیڑا نا اس نالے چ رہنا ہی ہے، اے تکی سکنے سو۔ کیا ہوگا؟ ٹرائی کرنے آں۔ بہت زیادہ کیچڑ ہے اس سائیڈ۔ مشین جدھر جدھر چلی ہے نا، میں وی اس نے اپروں آئی گیا۔ اے دسنے واسطے جناب، ہن تساں کی واضح نظر آئی گئیاں ن کہ کس طرح جناب نا اے پائلاں جناب کڈن لگے ہوئے ن۔ تکی سکنے ہو اندروں جناب کم ہونا پیا، ادھر اندر جناب ادھر لیبر وی لگی ہوئی ہے۔ اے تکی سکنے ہو کہ کم تو کم وی جناب نا انہاں نا آخنے کہ 10 فٹ جیڑا ہے انہاں کی باہر کڈنا ہے، جتنیاں وی اس نے راؤنڈ وچ پائلاں لگی ہیں اس سائیڈ وی۔ تے اے تکی سکنے سو۔ اور اے سامنے جناب نا دوئے مشیناں لگی ہیں۔ تے تکی سکنے ہو کتنی زیادہ گہرائی ہوئی گئی ہے۔ اے تکو۔ اس بیڈ کی جیڑا نا مکمل کیتا جاسی، اندرلے حصے نال انہاں کی کنیکٹ کیتا جاسی۔ تکی سکنے ہو تساں، اے سارا جیڑا مڈل آلا حصہ جیڑا اپر بنسی نا، اس نا جیڑا نا سارا وزن انہاں پائلاں پر ہوسی، اور اے ساریاں پائلاں جیڑیاں نا سپورٹ کرسن اس لاسٹ آلے پلر نی۔ جی جناب، کیہو جی لگی تساں کی اج نی ویڈیو؟ امید کرنا کہ تساں کی پسند آئی ہوسی، تے لازمی کمنٹ کری کے جناب اپنی رائے نا اظہار کرے۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، تے رمضان شریف نیاں دعاواں چ لازمی یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔